تم سٹھا شکر گزار چھس بہ گور چانہ چنل ہند یتھ مس پتہ پتہ چھ آن کووڈ اس آن پے اس آن چھ اس ہمیشہ پتہ پتہ آن کھا تہ مسلائی مسائل آن اس پتہ پہ چھ پتہ پتہ آن سٹھا گور چان شکر گزار تم بچے ڈی سی صاحب اس گی لٹھی ڈی سی صاحب یوتھ اس وچمت یم اس پانے پلو کر نبر یتھ ونکن آن لائن لکو وچ ساروی یم اس پلو چینج کر پانے اس پانے بدلے ان پلو یہ گی لٹھ اس اس وردی یتھ نس ڈیمانڈ کرے وردی وردی سر ڈی سی صاحب اس پنہ فنڈ مجھ دن وردی بوٹ گلوز یہ گی لٹ گلوز وچ تم لیدر گلوز اس ونکن یتھ نس تمس دہ دہ خرچ ونکن کر ڈی سی صاحب یتھ نس سٹھا شکر گزار تم ڈی سی صاحب وچ شین پہ تو امس تھوت ایویلیبل اس وردی وردی تیار السلام علیکم سٹھا شکر گزار گڈے ڈی سی صاحب یہ اس کی تام رچر اکہ آو یو ڈی سی صاحب اکہ یم زن خیال تھو سان یم مظلوم قوم خاص کر اس سوی پرن ہن ہمیشہ آسان صبح وچان یا فیس بکس پہ یا پان وچان اکہ صبح 5 بجے نیران سن ساری سوی پر ٹیم اس ایو صاحب مے باسان یہ اللہ تعالیٰ بنومت نیک یا ڈی سی صاحب اس ساروی کھوت رود تم سن تر سن کیا ون بہ تم تعریف کت کر تیتہ تم الفاظ مے سمان ین پہ یہ آو یور ام تھو زیادہ خیال اس یت مظلوم قومن ہند تو بیچ گڈنک لٹ وچم آج یت جاکٹ یس وردی یت بوٹ تو یت گلوز کیاز ون رود پینے ون شین پینے مگر ام تل امیک تازگی دک نہ گڈ گھ مان سوی پر آن یہ وردی کیاز یم چھ بچیر صبح تر دزان یہند عیالک خیال تھاون بیچ امس ذمہ داری تہ بان کیا یہ چھ چیئرمین صاحب تہ ڈی سی صاحب تہ